زن مولوی انور علی رحمان تکر بیان دبن نصیحات بوزتاو کن سو اللہ یاد کرتن صفت میں سن زبرون سو اللہ یاد کرتن کیا دل سپیٹھ نام اللہ سیل ترا ویپنگا گسی آئین روشن سو اللہ یاد کرتن کیسا ایک پنن پار ہر لبھا آور رب سند اعمال رسالت سے عبادت سے کہ چشی زیاد ذہن ساندر یہ چیز تھا مزارن کن نظر کر چشرے پی می کم سنو بر حسا سر کشم سابن سو اللہ یاد کرتن قبر بس اوس دری تو تیوان تاچ مری تو تی ام لگ لگا چل سو اللہ یاد کرتن کنی ہو چی پنل یار دویم من نسا زانار کیو توحید یہ توحید وریہ کا یہ ون مچ انور شاہ شپیانی رحمت اللہ دبن کنی ہو چی پنل یار دویم ون نسا زانار سکن سے دار کردن سو اللہ یاد کردن سو اللہ یاد کردن